بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز ءِ ہمراہی ءَ منا شریف ابراہیم، شما اے وہدی چارگ ءَ ات گوادر سٹی نیوز ءَ۔ انچوش کہ شمارا معلوم ہے کہ مروچی عید ءِ ششمی روچ ایں کہ گوادر ءِ تفریحی مقامات ما گندگا ایں کہ ادا گونڈوانی رش کش باز ایں۔ ادا جھولا بہ باں یا کہ استیں دگہ کھیل کود چیز بہ بنت، ما ادا گندگا ایں کہ آ فیملی ءِ گونڈوانی ادا مزنیں تعداد موجود ایں و آ ادا جیڑی ءِ ماڈل پارک ءَ شریں وڑی ءَ انجوائے کنگا آں۔ او بیائے گوما ہمراہداری بکنیں، مئے مردمانی ہیال و لیکہ گوشداریں کہ آ اے حوالے ءَ چی گوشنت و آ چیچو ادا انٹرٹینڈ بیگا آں اور گوما ہمراہداری کنیں اور چارا کنیں گوادر سٹی نیوز ءَ۔ منی ہیالا اے گوادر تہا باز زبردستیں پارک کہ مطلب فیملی ممبر کہ بباں آیاں بیاریں، ما جوانیں اندازی آیانی استیں۔ مطلب گونڈوانی حوصلہ افزائی واسطہ گورنمنٹ نیما چہ باز زبردستیں چیزے، مطلب جیڑی ماڈل پارک نیما چہ و گونڈوانی واسطہ یک باز زبردستیں چیزے کہ استیں گونڈواں دما کاریں انٹرٹینمنٹ کنگ واسطہ۔ ماشاءاللہ، اے وڑیں تفریح گاہ باز کم انت۔ اے منی ہیال ءِ تہا بایدیں انگا بہترین چہ بہترین سہولت اور گونڈوانی شیکوک ءُ اے دگہ چیز میز استاں، ادا گونڈوانی کمو زیادہ بہ باں، چیزے استیں چو وڑ پیم نہ انت، آیانا بھی خوبصورت بکناں۔ ادا سیر و تفریح ءِ یک بہترین جاگہ ہے اور ساحل ءِ پورا سمندر ءِ کشیں، ماشاءاللہ وشیں وشیں گوات لگگ ءَ، بلے ما واجہ کاراں گوں دستبندی کناں، ایشی ءَ مزید خوبصورت بکناں تاکہ ادا مردم ہر وہدا بیاینت۔ ویسے بھی دلکشیں نظارہ، ماشاءاللہ چونیں خوبصورتیں جاگہ، مردمانی رپت و آمد، ما وت بھی وتی گونڈو یارتگاں، ماشاءاللہ گونڈو انجوائے کنگا اور لوگ ءِ روگ ءِ نام ءَ نہ گرگ ءَ، چیا کہ جاگہ سک خوبصورتیں اور وشیں جاگہ اور ما مردماں گوں ہمے انتظامیہ جو ادے مردم ءَ ایشی ءَ گوں دست و دعوا است انت، آ مزید ایش لیبوکاں، شیکوکاں چیزاں ببرانی اور خوبصورت تر بکنتی۔ منا باز وشی بیگیں کہ منی گونڈوان اے جاگہ سک پسند بیتا۔ صبح مردم وتی کار ماراں بر مصروفاں اور بیگہ ادا پارک مارکا کایاں اور ادا جھولا مولا چیزیں مثال ضرورت ہستے اور مثال بہترین بہ بی، گونڈوانی واسطہ شوق بہ بی۔ عید ءِ چھٹی بیتا، ما اتکیں پارکا، اسکول ءِ چھٹی بیتا، ہر چاتوارا بیگاہ ما کائیں پارکا۔ بیگاہ بیدا ما پارکا کائیں، دا چکو استے، لیبوک استے، دا باز چیز استے، چیزگری دا کینٹین واری ما ہم چکر مطلب بیگاہ بھی ما کائیں پارکا تریں۔ یکے بیگہ دا وشے، دا گوات کشی، موسم سک باز وشے، چون اے گرماگے موسمے گڑا بیگہ دا سک وشے۔ ماشا مطلب اے استا اشچی اگاں مزید دگہ شکو وغیرہ بیتے گڑا شتری مطلب دگہ چک بھی کہتے آ انجوائے کنا اے شریں۔ جی مہروانا، اچک شما مئے آ ویڈیو تہا دیت کہ ما شمارا پیش داشت کہ مروچی عید ءِ ششمی روچ انت، بلے ما گندگا انت کہ جی ڈی اے ماڈل پارک ءِ تہا ما گندگا انت کہ مردمانی مچی اور رش سک بازیں، گونڈو او شریں وڑیا گوں لیب گوازیا گوں مصروف اتاں اور ادا مردمانی کہ ما ہیال و لیکہ گوش داشتاں، گیش ءَ چہ گیش مردمانی گوشگ اش ات کہ باید اش انت کہ ادے انتظامیہ ادے صفائی ءِ زیادہ چہ زیادہ خیال بکنتیں اور آئین دومی اے ہم گوشگ ات کہ باید اش انت کہ لیب و گوازی ءِ دگہ ساز و سامان ادا اسیں اپڈیٹ کنگ بہ باں اور آرگ بہ بنتیں۔ آیانی ہم اے گوشگ ات کہ اے گوادر تہا کہ واحد اے جی ڈی اے ماڈل پارک انت کہ ادا تفریحاتی مقام ءَ بازیں چیز ادا موجود انت کہ گونڈو یک شریں وڑیا اپڈیٹ بیگا ہیں اور آئی ساتھ ساتھ کہ آ دریائے کنارہ ہیں کہ اودا یک وشیں گوات بھی ہم شریں وڑیا پیداگیں، مردم آئیا چی بھی ہم یک شریں وڑیا لطف اندوز بیگایاں۔ اور نی منا اجازت بدیتاں گوں یک دگہ پروگرامیا، اللہ ءِ باہوٹ ءَ۔